من نزانتگ ات کہ پرچا دل ءِ آس مرمرانیں۔ من نزانتگ ات کہ پرچا دل ءِ آس مرمرانیں، کہ چو کورم ءَ جگر جاہوں اناگہ بنگرانیں۔ 10 ءُ 4 گال مرچی نودانی چادر ءَ بند۔ 10 ءُ 4 گال مرچی نودانی چادر ءَ بند۔ پدا درگوشانی دیوان پہ تئی لچہاں زرانیں۔ چو تو راسیں ارس دارنت ءُ چو تو زرد سہڑیت، ءُ چو تو زرد سہڑیت۔ پدا لچہے دو سوزیں زہیریگ ءُ زیمرانیں۔ چیا در ءِ دژمنیگی؟ چیا در ءِ دژمنیگی وتی برات ءِ چادر ءَ تو؟ چیا در ءِ دژمنیگی وتی برات ءِ چادر ءَ تو؟ کہ پہ راجاں زندگیناں گہیں آزمان درانیں۔ من نزانتگ ات کہ پرچا دل ءِ آس مرمرانیں۔ بکن نوکیں سہل ءُ ترانے گوں نگورتیں ہور ءُ کوہاں۔ بکن نوکیں سہل ءُ ترانے گوں نگورتیں ہور ءُ کوہاں، کہ پہ دژمناں بدیناں تئی آپ سنگرانیں۔ من نزانتگ ات کہ پرچا دل ءِ آس مرمرانیں، کہ چو کورم ءَ جگر جاہوں اناگہ بنگرانیں۔ وشدل ءُ شادان بات ئے، شمئے وتی عابد آسکانی۔ رژن سر چمگ ءِ گہیں برات ءُ بانکیں گوھاراں دروت ءُ درہبات۔ یک دو روچ بی کہ بلوچی زبان سرا گپ ءُ تران بئیگا ایں۔ مئے مڑاداریں واجہاں کہ استیں گپ ءُ تران بنگیج کتا ءُ انگا یک پیما دیما روان ایں۔ کلو ءِ سرا، کلو ءِ سرا ءُ ہمے پیما چاکر ءِ سرا، دگہ بازیں بنگپانی سرا گپ روان ایں۔ ہر جاگہ گپ روان ایں، بلے گپ گیشان نہ ایں، اڑان ایں ءُ مان گیشان ایں ءُ دیما روان ایں۔ گپ بندرا ایش ایں کہ مئے دین، مئے اسلام، مئے مذہب وہدے کہ جہان ءَ شنگ بئیگ آئی شروع بیتا، ادا چہ ادا منی گوشگ مراد ہمشی کہ ہما جنگ کہ رسول جند گون بیتا، ہمائی تہا ہم ہستیں، کمکے باز کہ ہستیں مردماں جذبات آتکگ انت ءُ ہما ہبرش نہ گپتگ ءُ دگہ راہے شتگ انت۔ گڑا اودا کہ رسول جند گون نہ بیتا، اودا و باز بیتا۔ محمد بن قاسم باروا گوشاں کہ محمد بن قاسم ءَ کسیں سندھ ءَ کہ شو گڑا جوابی دمن پدا نیایاں۔ گڑا خلیفہ ءَ پیغام راہ دا، بیا، گوشی من نیایاں۔ پرچے کہ سندھ ءِ ملک کہ استیں دریا ات ءُ کاہ ات ءُ سبزگ ات ءُ آباد ات۔ وہدے کہ مردم کشگ بیتاں، پدا آہاں جنین اش سیر سانگ کتنت۔ بازیں وشدلیں جاگاہی ءَ گڑا یلو دئیگ ءَ تیار نہ بی۔ گڑا خلیفہ ءَ گو چو کنے گڑا، تئی محمد بن قاسم ءَ بکشے ءُ ٹکر ٹکر کنے ءُ گونی تہی کنے ءُ پہ منی بیارے۔ نی لہتے گوشاں ہنچو کنگ بیتا۔ واللہ عالم، کس زانت نہ کن۔ نی اے دراہیں چیزانی تہا زبان سرا ہم بلاہیں اثرے کپتہ راجانی، ہرچ راجی ءَ۔ مثال لہتے مردماں نبشتہ کتگ کہ اے وہدی سندھ تہا ہزارانی کتابجاہ بیتگاں چینی زبان ءَ۔ گڑا ہمے چینی زبان کہ استیں زبان ءِ کتاب ہوں سوچگ بیتگاں۔ او گوشگ بیتگ کہ دگہ درو ہلاس، ایوکا مسلمانی وتی جاگہ ایں۔ اے ڈولا ہوں شر نہ ایں کہ پرچے کہ لکم دینکم ولی دین، لا اکراہ فی الدین، بلے چو نہ بیتا، اے حیال گور کنگ نہ بیتا جاگہ جاگہ۔ نی تو بگو، اے زبان ہم ہنچیں چیزے۔ زبان ہم لگتمال کنگ بیتگاں، زبان ہم گار کنگ بیتگاں، زبان ہم چیر چنگ بیتگاں۔ نی اے زبان ہم پدا چنگ، اڈ کنگ، راہ کارگ، اے و بلاہیں کارے، مشکلیں کارے۔ انچو کہ آثار قدیمہ چہ زمین چیرا 4، 4 لکھ سال پیسریگیں نشاناں ظاہر کن، مئے زبان ہمے ڈولیں یک چیزے زمین چیرا ایں، نی کشگ لوٹی، نی بلاہیں کارے۔ یا توکے گوشتگ تے کہ اے بلوچی زبان ءَ شما شیر پرچا کنے وتی نام ءَ؟ شیر محمد، شیر علی، شیر جان، مئے پرچا مکنے؟ گوشی اے و جناوری نام ایں شیر، شما نزانے؟ شر ایں، یا نیمگے اگاں ما اے جناوری نام زرتا، ما پہ شیری و بہادری ہاترا زرتا، بلے بیا کہ عربان توکا وت ثعلب ہوں ہا، اسد ہوں ہا، فہد ہوں ہا، و عباس ءِ گوں حیدر مانا ہوں ہمے پلنگ و شیر ایں۔ نی شما آ وتیگاں بے کچو کنے، ما کہ شیر زرتا، شما مئے شیر رندا کپتگے، اے و گپے نہیں نا۔ پمیشکا ہما تیاریں مردم، زوراکیں مردم، نزوریں مردم سرا گپے چاکر باروا۔ نی چاکر باروا مئے نام، چاکر وتی جاگہ، مئے نام سیاہ مار ہوں بیتگاں۔ انچو کہ عربان توکا کلب ہوں نام، کچکی نام ایں، بیتگاں نام۔ اور نی اے سیاہ مار پرچی ما زرتا؟ سیاہ مار ما اے ہاترا زرتا کہ سیاہ مار بہادر ری۔ سیاہ مارا کہ تو توار پر جنے، چو مک بی اوشتی۔ تو شے مرو، مزنیں مردی ہے، مرو۔ تو گڑا آئی ءَ گوں توری جنگ بکن، آ نہ رو۔ گڑا ماتا کہ استیں آئی ءَ بہادری دوست بیتا، گڑا وتی چکی نام کتا سیاہ مار۔ اگاں نہ مات، کجا ماتا دوست بی کہ وتی چک نام بکن سیاہ مار؟ انا، ہچبر انا۔ دومی ما اے گوشگ لوٹاں، سندھی زبان تہا یک نامداریں مردمے بیتا، ڈاکٹر ٹرمپ۔ ڈاکٹر ٹرمپ ءَ سندھی زبان سرا مزنیں تحقیقے کتا۔ آئی ءَ گوشتہ، اے جوانیں گپے نہ ایں کہ مردم لہتے کہ ہما زبان ءِ بدخلاف آ ہرچ گالی ءَ چونڈنت و عرب ءَ برنت و عربی ءَ سک کنن۔ ہر گالی ءَ لڑیننت و برن عربی ءَ سک کنن۔ اے پیم نہ ایں نا۔ اگاں اے پیم بہ بی گڑا دگہ زبان ہچ نہ ایں جہان توکا۔ ہچ زبان نی بغیر عربی ءَ، اے پیم ہم نہ ایں۔ اشی مانا و ہمشیں کہ دگہ ہچ نی بیدا آدم اولاد ءَ۔ بھئی آدم اولاد سندھی ہوں ہا، بلوچ ہوں ہا، پٹھان ہوں ہا، دگہ ذات ہوں ہا، ہزارن ذات ہا، شنی زبان جدا، شنی لباس جدا، شنی پوشاک جدا، شنی دود جدا، شنی نند و پادا جدا۔ نی اے شان تو درستاں و آدم اولاد و گوشت کنے، بلے نئے کہ اے دگہ بابتا۔ نی ہمے پیما عربی، عرب زبان کہ استیں، آ باز جوان ایں، بلے ایشاں وتارا یک زبانے استیں۔ نی ایشیں کہ زبان باز راجانی چیر ترتگاں، گار بیتگاں، آہاں چے کنیں؟ نی ایشاں اے ہاترا ما گڑا 10,000 مردم چینا شتا و 10,000 روسا شتا و 10,000 گوں اپساں دگہ نیمگے شتا و دگہ 10,000 دگہ نیمگے شتا و دگہ 5,000 سپاہ سالار یکے ءَ کتگے دگہ نیمگے شتا و اشاں پہ اسلام ہاترا کسیں پیغام برتگاں، ہدائے گو رسولے گو جہاد اش ہم کتا و مردمش راہا آرتگاں۔ بلے ما چو چاریں کہ باز ہنچیں جاگہ بیتا کہ اودا ہمے مردماں کہ اسلام ءِ شنگ کنگ ءَ شتگاں، اشاں کمکے زیادتی ہم کتا۔ درستاں نہ گوشاں چیزیا۔ مثال، جنگ احد انچیں جنگے کہ ہر کس زان اے جنگا، اشی ءِ تہا مئے رسول اللہ وتی اسوا پرماتاں کہ سرکپے برزا کوہ ءِ درگا بدارے۔ جنگ بنگیج بی بلے ایر مکپے، ہلاس بی بلے ما شمارا داں وت نہ گوشیں ایر مکپے۔ گڑا جنگ کہ بنگیج بی ہنچو جاہ ات کہ مسلمان کہ استیں کامیاب بئیگایاں۔ گڑا کامیابی ءِ رنگا گڑا آہاں مال غنیمت روپان کو۔ روپان کو برز مردمان کہ رسول اللہ گو ہر ڈولیں ایر میائے، آ ایر کپتاں۔ آ وہدا رسول ءِ ہبرش بے ترانگ کو، ایر کپتاں کہ جہل مردم درستاں کسیں اشاں مال غنیمت روپتاں۔ اے ہوں لگتاں روپگا۔ گڑا کہ استیں دگپرے کہ خالد بن ولید آ بری مسلمان نہ یا، آئی ءَ پدا مان ترت ہما درک برزے پرچے جنگی ماہری ءَ زانتکاری ءَ، آئی ءَ ہما درک گپت۔ گپت گڑا دگپرے جن پہ جن ءَ کتگا مسلمان۔ و مئے رسول ءِ دنتان ہوں ہمدا پرشتنت۔ ہون آلود بیتاں۔ ہم پیغمبراں داراں کو پشتی نیمگا کو، بلے پدا ہم اے گوشگ لوٹاں کہ شما گوش دارے کہ اے مثل کلو پیغاما گوشاں، بلے پیغام وہدا کہ کلو نام بی گڑا آ کرا ہے دینتے، گونڈکیں ہے چو گردکیں نے دینتے، اے پر کنگ بیتا انچو کہ نایا ناہ، پرچی باز جاگہ نایا ناہ ہم گوشاں، کلوا کلو ہم گوشاں، پمیشکا اے گردیں ہے کہ استیں دئیگ بی نایا و کلوا۔ دگہ یکے بیتا کلو، ہمے یکیں رنگے پیش و زبر شد ءِ ہبریں۔ جولاہگ ءِ ہما گونڈیں رزان ءَ گوشاں۔ دگہ استیں تئی کلوہ، ہمے کلوہ ایں، کلوہ، ہمے بزاں یکے پریشان بی، کپتا، نارینی۔ آئی ءَ دروہگ، آئی ءَ کلوہگ گوشاں۔ و پدا یکے استیں کہ کلوہ چہ ابید، نارگ و اشی ءَ چہ بغیر یکے استیں نی کل۔ کل، کلیں شنکا ہم گوشاں۔ کل بیماری کہ بیماری تو کپتگے، آئی ءَ کلے کشے۔ کل، کل، ہما کہ چمی کلیں، کل، اے استیں لوگیں، کلیں، کل، کڈیں، اے یکیں شکلیں، مرچی چنچو استیں، بچانی، کلو، کلو ءَ سید ہاشمی گوشی، کلو ءِ باروا گوشی، اگاں برنجی زمین ءَ سیمی رندا مرزے، گڑا کلوہ بیت، بزاں گلی ڈیک بیت و ڈگار آپ زیت ہوشی، او کشار شر نہ بیت، نزور بیت، ہم آپ ہم نہ بیت۔ اے سید ہاشمی نبشتہ کتا، بلے اے نی ہما کہ کلوہانی آخرت کہ ہیوکے پرے نی آ گوشاں کہ نی اے کلوہ ہما کلوخ ایں۔ بزاں ہما کلوخ ایں۔ نی اے بلوچی نہ ایں، اے است پارسی، کلوخ مانا پوڑ۔ اڑے نا چو پرچا؟ اگاں یک چیزے، ہمے چیز منی گورا خے نیاتکا، ہے آتکا، من وتی رنگ داشتہ، برجا داشتہ۔ آئی فارسی ءَ وتی رنگ برجا داشتہ۔ او اے اوستا ءَ تو برو بچار، بچار قدیمی زبان بلوچی ایں، کوانتریں زبان بلوچی ایں۔ پرچے کہ اے پارسی باستان ءَ آتکا، پہلوی ءَ آتکا، ایشی ءَ وتی رنگ ٹگلینان کتا، مرچی دگہ رنگے، باندا باریں کجام رنگ ءَ کہ مئے و زمین زبان اوشتاتا، ہمے شنزوکی آرتا بیتا، نوکی کستیں گام جنانے۔ کسوے زاناں بلے آرگ نہ بی، ہچ مگوشاں شومیں دل دارگ نہ بی۔ گپ باز دیر شو، گپ رب برز شو۔ دگہ انشاءاللہ دگہ پدا گپ جنیں۔ اے بنگپانی سرا کہ استیں جوانیں چیزے کہ گپ بئیگا ایں، دیما روگا ایں، بلے اے ہبر ہیالداری کنگ لوٹی کہ مردم ہر ہبرا چپ مکنت و دگہ نیمگے مبا نا۔ اے بلوچی ءِ وتی جند ءِ گال اَں، وتی جند ءِ۔ اے پیما کہ استیں، اگاں بچارے قول ڈاکٹر ٹرمپ ءِ گا، گڑا وا ہچ استیں پشت نہ کپی، گڑا وا اے دراہیں چیز کہ استیں ہمانگو رواں، بلے چو وا نئیں۔ اے زبان ہم ہدایا داتگاں، ہدایا اعلان ہم کتا قرآن توکا کہ بابا ما شمارا اے زبان داتگاں۔ گڑا زبان کجاں؟ وا ہمیشہ نا کہ ما شما گپا ایں۔ وشدل و شادان باتے شمئے عابد آسکانی۔ البتہ ادا یک گپے جناں کہ منی ہمے توار کہ استیں، چونکہ مئے گورا نیٹ نیستیں، نی کمکے جہل برز بیتگاں، شیانی ہیالداری ءَ بکنے۔ اے کمکے جہل برز ءَ شتہ و برز ءَ جہل ءَ شتہ، نی شمارا چو معلوم بی کہ کجا گپ بئیگا ایں۔ وشدل و شادان باتے۔ گلیں دروت درہبات مڑاداریں واجہ شمیم جان، تو باز جوانیں جوانیں گپ جا، تئی ہبر راستاں، ترا سلام و دروت گوشاں۔ گپے دگہ آ بچار، ما یک مردمے اگاں مثلاً گجرے پارسی زبان ءَ، آ منا گوشی بیا صحبت کنیں۔ نی گپ اشیں کہ ما ونی ونتا و زاناں، بلے دگہ مردمے اگاں مئے زانگ گوشی واجہ ما صحبت نہ کنیں، ما صحبت مئے گورا میاریں، ما انی کجا ما صحبت کناں گوں تو؟ صحبت ناچا گوشاں آ، ما و ناچا نہ گوشاں۔ بلے مرچی ہنچو صحبت آرتا کہ صحبت توکا ایں نو، صحبت ما وتی جندے زبانا کارمرد کنگا آیاں۔ اے پیم نہ ایں، انچو کتا زبان گانڈ گنڈ کتا، انچو زبان ہما ارواح کہ استیں تباہ و برباد کتا۔ اے پیم وا نہ ایں، اے پیم، اے وا گپے نہ۔ گلیں دروت درہبات، پلیں دیوان، مڑاداریں واجہ حاجی عبدالشکور، واجہ مئے مہربانیں نندوکاں، گوشداروکاں۔ بجا ما دیر مرویں، ما ہمدا ہمدا دریائے ہما دیما برویں۔ ہزارانی مردم مئے راج ءَ ہمودا کار کنگیں، ہمودا روزگار کنگیں، ہمودا وتی زند ءَ گوازینگا ایں۔ چیزے روچ ءَ ہمودیں و چیزے روچ ءَ پدا ادا کئے۔ ہمے مردم نی نام کہ استیں اودا وتی نیاں۔ ہمدا ہمدا نزیک نزیک ءَ۔ من جست کت، وتی نام کئے؟ واجہ، منی نام پلانے۔ واجہ، بلے منی نام پلانی، او مات پتا ایر کتا۔ وشیں نامے پل، پل، آئی دل پل۔ بلے ادا ما آتکگاں، منی واجکار شیخ گوشی، تو تئی نام شریں نامے نہ ایں، تو تئی نام ما ترا مرچیگا چہ محمد گوشاں، تو محمد ئے۔ ما گوشتہ شر ایں۔ آ مرد پلان ایں، مات پت و راج درستانی تہا، بلے اودا کسے چنڈے نگن واسطہ آئی نام محمد ایں۔ محمد شریں نامے، وشیں نامے، بلے شر ایں۔ نی وہدے کہ آئی نام پلان ایں، گڑا اے ہم ضروری نہ ایں کہ ما درستیں جہان نام محمد بکنیں۔ دگہ یکے من جست کو، گوشی، من نام ملنگ ایں، بلے بیا کہ واجہ تو صحیح، من صحیح، مدا من نام عبداللہ ایں۔ بابا ملنگ و واجہ شریں نامے، چیا تو؟ منی واجہ شیخ دپا نہ ئے۔ اڑے، شر ایں، تئی شیخ دپا نہ ئے۔ تو کسے ملنگ ئے، مرچی عبداللہ ئے۔ واجہ، یکے جست کناں چوش من نام کسے چے؟ واجہ چاکر ایں، بلے نی منا، منی شیخ توار کا احمد، احمد۔ گوشی، اے چے نام انت تو زرتگاں؟ ملنگ، پلان، شک، چاکر، شریں نام شک۔ احمد، عبداللہ، محمد۔ نام و شریں نا، منا اعتراضی نی، منا ہچ پیمیں ایرادی نیست اے ناما۔ اے مئے دین ایں، مئے ایمان ایں، مئے مذہب ایں۔ بلے بیا کہ منی مات و پتاں بار منی دل ءَ و گنوک نہ آں، بلکیں شما دل ءَ گنوک آں۔ من نام کتہ پلان، پلی، پلی آہان دل ءَ من پلی آں۔ و من پلی آں، پلی نہ آں، بلے آہان دل ءَ من پلی آں۔ اگاں ملنگ ءَ کتہ من نام ءَ، ہم ہستیں ما سکیں برزینی آں، دراجینی آں، من نام ءَ ملنگ کتہ۔ او ہمے پیما کہ ہستیں من نام کہ ہستیں چاکریں، ما وتی مزن نامیں بامرد ءِ نام زرتہ، میر چاکر، آئی ءَ من نام گوشت کہ تئی نام شر نہ ایں، تو احمدی بکن۔ نی ما چے بکنیں واجہ؟ آ تاریخ ءَ بل 1200 ءَ گوں 1400 ءَ، آ وہدیگا داں مرچیگا باریں چے نہ بیتہ۔ بلے مرچی ہم ہستیں، من دریائے آدم دگہ نامی ءَ زانگ باں۔ ادا دگہ نامی ءَ زانگ باں۔ ہمے وجہ پاسپورٹانی جند ہوں انگر آنگر کتہ۔ وشدل شاد ہم باتے واجہ۔ دریائے ہما دیم یا عربی ملکے ہا، یک واجہے شو ہما حاکم کرا، گوشی، بیا منی چکا ونتا، در برتا، یونیورسٹی ءَ داں کہ دانشگاہ ءَ ہلاسی کتا، نی تو آئی ءَ نوکری ءَ بدے۔ گوشی، شر ایں، گڑا تو راہ دے، من گپی جناں، گڑا من نوکری دیاں۔ گڑا آئی ءَ راہ دا، اے شو دوچار کپت حاکما گوں، حاکما گوں، ہاں، چون ئے؟ انگر آنگر جستا چرن، گوشی، تئی نام کئے؟ گوشی، منی نام بالاچ بلوچ ایں۔ یا کہ بالاچ جاگہ دگہ نامے گوشتے، بے ترانگا، بلے انچو بالاچ بلوچ ایں۔ نا، تو بودا محمود بلوچ ایں۔ گوشی، محمود بلوچ ایں، بلے تو چوکاں، گڑا محمود ءَ بل، بلوچ ءَ گار کن۔ تئی نوکری پکا ایں، پرچے دا تو بلوچ، بلوچ اتر کنے دگہ چست ایرے بی۔ گوشی، ہاں، یہ گوشی واجہ، اولی برا بلوچ، رند محمود۔ اگا پہ بلوچیگی منا نوکری نرسی، منا مرساں با، منا نلوٹی۔ بلے ما ہست، منی ہست و منی نیست، منی دراہیں چیز کہ ہستیں بلوچ ایں۔ پہ اشی ہاترا کہ ہستیں اگاں نگن منا نرسی، منا جور با نگن، من نوراں نگن، من پنڈاں، بلے اے گپ مکن کہ ما ہستیں بلوچ ءَ وتی گپ بدل کناں۔ گڑا زہر گری تو پشت ءَ مان دنت رو۔ دومی روچ ءَ پت کئے، گوشی، من چک ءَ تو نوکری نہ داتا۔ گوشی، راہ دے، راہ دے۔ ہے چطور راہ دے، مو راہ دا۔ گوشی، من تئی چک چکاستا، چارتا، تئی چک ہستیں حق ہبریں مردمے، جوانیں مردمے، ارادہ ئی باز مضبوطاں۔ من جو چوشیں گپے جتا، من گوشتا تو بلوچ ءَ گار کن، گڑا من ترا نوکری دیاں۔ گڑا آئی ءَ گوشتا، نا، اگاں تو شے محمود ءَ بدل کن، بدلی کناں، بلے بلوچ ءَ بدل نہ کناں۔ پہ بلوچ ءِ بدل کنگا گڑا من نگن نہ وراں۔ نی من دیتا چو زرنگیں مردمے، وتی گپ سرا اوشتی و ایماندارے۔ پمیشکا کہ استیں تو راہ دے، راہ داں گڑا آئی ءَ باز بلاہیں استیں یک کارے دنتیں۔ اے ڈولا نہ ما کمکیں ہبریا وتی جوانیں چیزاں یلو دئیں۔ ہاں، مئے پلانی شریں، گڑا تو گوشے گڑا من یلو داتا۔ نہ، چو نہ نا۔ کمکے داں کہ تو پہ وتا جہد نہ کنے، پہ وتی زبان ءَ جہد نہ کنے، پہ وتی پوشاک ءَ جہد نہ کنے، پہ وتی دوداں جہد نہ کنے، گڑا وا کس چوشیں دوستیں مردمے نے کہ ایشاں دوست بداری تو۔ واجہ دلشاداں بات۔